وہ روندا ہے رات نو تے تیرے کول تے اتنا دودھ ہی نہیں ہوندا کوئی چپ کر سکے، تیری بہلاوے واسطے بھی نہیں. تے جدوں دا اے لال آیا ہے تے کئی شے مکن چ نہیں ہوندی پئی. مطلب کرم ہی کرم ہو گیا ہے، ساڑھے حالات بدل رہے ہیں آہستہ آہستہ. یہ بڑی ذرا اگر کچھ بندہ نا مطالعہ ہوئے نا اس گل دا تو بندہ سمجھدا پیا میں کوئی تانوں کی پیغام دے رہا. واہ واہ. اماں نے میں کہنا میں میلاد دے 2 کلام پڑھے نے، تیسرا کلام ہی میلاد آئے کیونکہ اماں حلیمہ دے حوالے نال ہے. آنکھیں حلیمہ ہویا کمالے، آنکھیں حلیمہ ہویا کمالے، جدہ ملی کوئی نہیں او ملے لالے، جدہ ملی کوئی او ملے لالے. احتیاط چکنا ہے جیڑا سب تو سونے، جیڑا سب تو سونے، منہ ہے وہ ہاتھ چکے، جیڑا سب تو سونے اونو لے کے آئیاں، اونو لے کے. آنکھیں حلیم ہویا کمالے، جدہ ملی کوئی نہیں او ملیا لالے، جیڑا سب تو سونے اونو لے کے آئیاں، انہوں لے کے آئیاں. ایک بار پھر مقابلہ ہوئے گا. حلیمہ دی واری آ گئی ذرا سبحان اللہ. تکڑے ہونا تھا. پہلا شعر لینا ذرا سننا ذرا ذوالفقار بھائی توجہ ہوئے ذرا. اماں کہنے لگیاں ہسدا تے ہوں دی سجری سویرے. یا اللہ جڑا حضور تے تبسم تے سبحان اللہ بولے انہوں کدی غم ہی نہ آئے. ہسدا تے ہوں دی سجری سویرے، اتھو چن چمیندہ جتھا رکھ دا پیرے، اتھو چن چمیندہ جتھے رکھ دا پیرے، جیڑا سب تو سونے اونو لے کے اونو لے کے آنکھیں حل بندہ نواز بھائی کرے شیزے دوبارہ پڑھو. جیڑا حسن مصطفیٰ نو دوبارہ سننا چاہتا ہے ہاتھ کھڑا کرے. ہاں ہسدا تے ہوں دی سجری سویرے، ہسدا تے ہوں دی سجری سویرے، اتھو چن چمیندہ جتھے رکھ دا پیرے، جیڑا سب تو سونے اونو لے کے اونو لے کے آئیاں. کاری صاحب مشتاق سے توجہ ہوئے ذرا ادھر بیٹھے نے. انہوں نے ایک سبحان اللہ کی بھائی تو سبھی کمال سنے ہیں پر پتہ نہیں کی بڑھے گا. ادھر بیٹھنا ذرا. اماں دے گھر صرف حضور ہی نہیں، اماں دے ذاتی بچے بھی سن. اماں حلیمہ دے ذاتی بچے ہون او کی کہہ رہی ہیں نے میں نے صحیح وال تک داد یاد رہے گی. اماں کہن لگیاں اس وچ تے سکیاں وچ ونڈ لکیتی. میں شعر واپس بھی لے لینا ہونا کدی کدی. اس وچ تے سکیاں وچ ونڈ لکیتی، اس وچ تے سکیاں وچ ونڈ لکیتی. اگے نہیں جانا، حالی اگے نہیں جانا. ہاں اس وچ تے سکیاں وچ ونڈ لکیتی، اینو سون لگیاں کدی کڑ لکیتی. آئے ہائے ہائے. اینو سون لگیاں کدی کنڈ نہیں کیتی، جیڑا سب تو سونے اونو لے کے اونو لے کے. اہل سٹیج اہل پنڈال تیسرا شعر پڑھ رہے اماں حلیمہ دی بارگاہ جی. بندہ نوازی اماں اے اپنا لال ذرا سانو وکھاؤ تے صحیح. پڑوس دیاں بیویاں کہنے لگیاں. اماں نے کہا کی کرنا ویکھ کے؟ کہنے لگے نہیں موازنہ ہی کرنا ہے. پتہ لگیا بھی تہاڈا لال بڑا سونا ہے. ایڈا سونا ہے. اماں کہنے لگے سن ذرا. پہلے حال کی سن ہن حال کی نے، میرے لال اگے تواڈے لال کی نے، میرے لال اگے تواڈے لال کی نے، جیڑا سب تو سونے اونو لے کے
ਉਹਨੂੰ ਲੈ ਕੇ ਆਈ ਆਂ। اسناد آخری شعر ਇਹ ਮਕਤਾ ਪੜਨ ਲੱਗਾ ਪਹਿਲਾ ਮਿਸਰਾ ਖਾਮੋਸ਼ੀ ਨਾਲ ਭਾਵੇਂ ਸੁਣ ਲਓ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਅਗਲੇ ਸ਼ੇਰ ਤੇ ਜ਼ਮੀਰ ਅਗਰ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੇ ਤੇ ਹੋ ਸਕਦਾ ਤੁਹਾਨੂੰ ਖੜੇ ਹੋ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਖਣੀ ਪੈ ਜਾਵੇ ਗੱਲ ਹੀ ਐਸੀ ਮੈਂ ਨਹੀਂ ਕਹਿਣਾ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੁਸਲਤ ਨਹੀਂ ਕਰਦਾ ਆਪਣੀ ਰਾਏ हाँ अगर ज़मीर बहन ना देवे ज़मीन ते यार वाकई खड़े होकर सुभान अल्लाह बनती है तो फिर खड़े हो जाना वरना बह के भी कह लेना कोई इतराज़ नहीं हाँ अलबत्ता सुन करे भी वाकई बनती है या नहीं बनती। अम्मा कह लगियां सिकदी नु हाकिम अल्लाह मिलाए सिकदी नु हाकिम अल्लाह मिलाए ओनू लख सलाम जिसमान जाए ओनू लख सलाम जिसमान जाए जरा मुहम्मद दी मां नू खड़े होकर सलाम करना चाहता होवे उहदे वास्ते मौका मिल गया। हाँ सिकदी नु हाकिम अल्लाह मिलाए सिकदी नु हाकिम अल्लाह मिलाए सिकदी नु हाकिम अल्लाह मिलाए ओनू लख सलाम जिसमान जाए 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 जेड़ा सब तू सोने जेड़ा सब तू सोने ओनू लेके आईयां ओनू लेके आईयां। हाँ सिकदी नु हाकिम अल्लाह मिलाए सिकदी नु हाकिम अल्लाह मिलाए ओनू लख सलाम जिसमान जाए जेड़ा सब तू सोने जेड़ा सब तू सोने हाथ रख पांच थले नहीं करने जेड़ा सब तू सोने जेड़ा सब तू सोने ओनू लेके आईयां ओनू लेके आईयां। आखे सिकदी नु हाकिम अल्लाह मिलाए सिकदी नु हाकिम अल्लाह मिलाए ओनू लख सलाम जिसमान जाए वासनु मिल कलम तरकत तो आईनी वाजमनु मिल कलम तलिद निसा ओनू लख सलाम जिसमान जाए जेड़ा सब तू सोने ओनू लेके आईयां ओनू लेके आईयां ओनू लेके सिकदी नु हाकिम अल्लाह मिलाए ओनू लख सलाम जिसमान जाए। अल्लाह करे इस मां दा सदका हर बंदे दी मां बख्शी जावे जेड़ा बंदा 5 सेकंड अम्मा वास्ते हाथ खड़ा करे। हाँ सिकदी नु हाकिम आमीन। अल्लाह इस नात दा सदका अम्मा दी चौखड़ दा सदका तुहाडे भाई नु सेहत कामयाब फरमाए। हाँ सिकदी नु हाकिम अल्लाह मिलाए ओनू लख सलाम जिसमान जाए जिसमान जाए ओनू लख सलाम जिसमान जाए जेड़ा सब तू सोने ओनू लेके। इससे मां दा सदका दोबारा अपनी जगह पे बैठोगे। सलाम जिसमान जाए जेड़ा सब तू सोने